السلام عليڪم سنڌ واسيو مان آهيان توهان جو پنهنجو اسد خان قريشي مان انتهائي تهه دل سان توهان جو شڪريو ادا ڪيان ٿو توهان مون سان ايڏو پيار ڪيو ٿا مون کي ايڏي دعائون ڏنيون اٿو منهنجي فيس بڪ تي دل جي دوري جون تصويرون رکيل هيون توهان سڀ پريشان ٿي ويا هو بار بار مون ڏي فونيون آيون، مون کي الاهي توهان دعائون ڏنيون ۽ ڪلهه سوڳوار ماحول به هو، منهنجو پيارو دوست سڌير ميرالي الله تعالي ان کي جنت الفردوس ۾ اعليٰ مقام ڏي. ٻي ڳالهه اها آهي ته جڏهن 2007 ۾ مون کي اٽيڪ ٿيو هو ته دوستن کي ڏيکاريندو هلان متان ڪي يقين نه ڪن ته هي اهو فائل هي اهو سيڊيون هي 2016 ۾ جڏهن منهنجي نياڻي جو ايڪسيڊنٽ ٿيو الله کي پياري ٿي وئي ته منهنجي مٿان قيامت ٽٽي هئي ۽ منهنجي مون کي ميجر اٽيڪ ٿيو دل جو هي ان جي سي ڊي اها به اپريشن ٿي ان کان پوء 2025 ۾ ٽي هفتا پهرين منهنجي اپريشن ٿي هي سي ڊي هي ان جو فائل ته اهو انهيء ڪري ڏيکاري ٿو متان ڪو يقين نه ڪري. هينئر آئون بلڪل ٺيڪ آهيان. مان تهه دل سان شڪر گذار آهيان سائين ذوالفقار شاهه جو جنهن ڪلهه فون ڪري منهنجي طبيعت به پڇي ۽ مون کان هر قسم جي باري ۾ چيائين ته جيڪا مدد توکي کپي مان ويٺو آهيان. مون چيومانس نه. مان پاڻ ٻين جي مدد ڪرڻ وارو انسان آهيان. منهنجي پنهنجي ٽيم آهي. اسان گڏجي حيدرآباد ۾ ٻين شهرن ۾ چندو ڪٺا ڪري ۽ مختلف بيمارن جي جيڪو آهي سو خدمت ڪندا آهيون پوء انهن ۾ لکين روپيا به جمع ٿي ويندا آهن هزارين به ٿي ويندا آهن ته اهي الله جي فضل سان خوش و خرم ٿي ويندا آهن ڪي الله کي پيارا ٿي ويندا آهن مان سائين وري به هڪ دفعو دل سان توهان جو شڪريو ادا ڪيان ٿو توهان مون کان پڇيو توهان جا لک ٿورا توهان جا لک قرب ته سنڌ ڪلچر ڊپارٽمينٽ ۾ ڪو اهڙو منسٽر به آيو آهي جنهن جو نالو ذوالفقار شاهه آهي ۽ مون کي انتهائي خوشي ٿي جنهن ڏينهن توهان صنم ماروي کي رئو پارايو توهان جي ڀر ۾ هڪڙو ٻيو همراهه بيٺو ان ان جي مٿي تي هٿ به نه رکيو توهان خانداني آهيو الله توهان کي خوش رکي سنڌ سلامت ساٿ سلامت سدائين گڏ.